Selat û silav li ser te bin ya hebîbê Xweda. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. Gelî Misilmana, gelî seydayê me yê hêja û xwişk û birayê me yê Misilmanê bi qîmet, hûn temam bi xêr hatin Mevlûda Pêxember aleyhissalatu vesselam. Ser ser û ser çava re hatin. Rabbê alemê bixê wesîla wehdet û quwet û tifaqa Misilmana di neqibêne hev de înşallahu teala. Çend heb qîzkê me ji gund hinek şe'r û îlahî hazir kirine. Sevdanla büyüdük, nurlu mektebinde, sünnetle kuşandık, cihat meydanında. Allah Allah Kerim Allah, selavat ser Habib Allah, selavat ser Resul Allah. Ha çıkın yukarı, dışarı çıkın, dışarı. Dışına çıkın orada bakın. يسعي المهدى تبدا تغدا وحيدا تبشك في البلد في القريب أن يرسل الرسل وسنا بزهر الجلال وفي عالم كان المسكين يسكنه يرسل. صلوا على محمد أمسير صاحب جدي محمد رسول الله لا إله إلا الله محمد حبيب الله. صلاة الله سلام الله عليك يا حبيب الله. أي محمد سرور هر أصفياء خاتم هر مرسلين وأنبياء مثل بارانا بهار رحمتي پر ببار صرت ربي عزتي. هرچی أجسام ملون گوهيه عود أصلي عبسوي حباتيه روج شبهم بحر وبر نهر ونبات تبع عشقات تلقى من در حيات. الصلاة والسلام عليك يا حبيب الله. في ابو عبد المطلب لي ويدزان هنا كرخ وزوج عبد الله جان خسك شيرا بين جنكي بردلال هم جمالك فرعسيلون حلال. نو تمام قیزرندی مکیا جر مناسب دیگه جواب مالیا آمین پاک و تمیز بو بی قدر هم عسیل و نازنین و معتبر. وجيشان ابو دل باختيار برجاندن حستر جوان بشمار سر وفاتا باوی نارین پرگرین هر دو چاوه امینه بون مثل چم یک دم مهلت ندای درد و خم وی ولد یار وی ولد یار وی ولد لولدي ويقولك من صد مدد كعزيزي من شمام الغربتين أستني هشتم دنابا فرقتي كان عبد الله جواني مكر وفات هاتا قرتن سر مدري وصلتي مام دناواه درد حسرتي. Yetîm Ewladê min ma bê xwedî Wî li dinyê carkî bavê xwe nedî. Bê xwedî namîne ev nûra cîhan Lew ji bo wî Rabbê alem bû şivan Rabbê alem çêtir e ji her hamiya Hazir û hem nazir e lew her ciha. Hat tevî bû merhema derd û xema. Pîroz hal xwediyê Qur'ana Kerîm. Selam sana ey Habib, sensin derdime tabip, hasretinle yanarım. Önderimiz peygamber, Kur'an'dır bize rehber. Biz Süreyya'dan geldik, geldik Allahu Ekber. Selamullah, selamullah aleyke ya Habiballah. Emri Kur'an her dike ferman Alem jir hayran Muhammed em jire kurban. Elhamdülillah em her sal بسبب ولادتا پیروز ام امت محمد عليه الصلاة والسلام ام الميدانا دجفن وحزجكرنا خوا ji خدای خوره ji pêxemberê xwe re didine nîşandan. Hemd ji Xweda re Celle Celaluh gelê Müslümana, gelê evîndarê pêxember got Xwedê Teala ev nimeta İslamê li me kiriye. Dîsa hemd ji Xweda re Celle Celaluh got em kirine ummeta Muhammed aleyhi efdalus salavati ve ekmelut teslimat. Got em tefekkür bikin gelê Müslümana امت بونا ما ج محمد عليه الصلاة والسلام نعمة شرفك زحمة زنا جرك أم قدر ويزانبن جرك أم قدر محمد عليه الصلاة والسلام زح زانبن جرك أم حجة كرنا أخوة ج محمد عليه الصلاة والسلام را زح بدنا نشاندان لسر هر تشتي خورا بقرن أم مسلمان آخر زمان خدي تعالى زحف نعمة لما كرنا. دقلك آيات هذا دقلك حديث هذا خدا جل جلاله بحث أمة محمد عليه الصلاة والسلام كريا بحث فضل في أمته كريا يعني بحث ما كريا أم هيفيدك إن ربي خوا جو خداي خوا جو أمجي جفي أمته وأمجي دبر في بركته في شفاعته دبن. جعردي عسمان تبي تشتد ناغوان خدا جبوي تشكروان شفاعت يا رسول الله. ام بان تدكن تبخاطر ناوي خوكي تبخاطر حبيب خو محمد صلى الله عليه وسلم كي چاواکو ام جبو حسکرنا تا و رسول تا ایرو الوی میدان جوین روژا قیامت جی یا رب العالمین تما بيخي بن بيرقا شفاعة حضرت محمد صلى الله عليه وسلم ده. آمين. يا ربي چاواکو تا اسلام کر نصیب ما تمرنا لسر اسلام و ایمان جی بخی نصیب ما.